بسم الله الرحمن الرحيم ربي ورب زما هب لي راك ماتا حكما پوا والحقني بالصالحين ايوزيك مال راد نكانو سرا واجعل لي لسان صدق في الاخرين وغرز مال را جبد رشتیاو پرستانو کے واجعل لی اگرز مالرا من ورثت جنت النعیم د میراث والو د جنت د نعمتوننا د حقدارو د جنت د نعمتوننا وافر لی ابی او بخنو کی ماتا بخنو کی پلار زماتا انہو کان من الضالین یقیناً د گمراہانو نام ولا تحزنی او مرسوا کے مالرا یوم یبعثون پاغرز بانی چپورتکی کی بخلقا یوم پاغرز بانی لا ینفع مال ولا بنون پایدب نشور کول مال او اولاد الا من اتى الله مگر سوک چرات لیوکڑو اللہ تا بقلب سلیم پزڑ روغ باندے وازلفت الجنت و نزدی بکڑیش جنت للمتقین دا پارد متقیانو وبرزت الجحیم او مخامخ بکڑیش جہنم للغاوین دا پارد سرکشو وقیل لهم او بویل شدیتا اینما کنتم تعبدون چرت دیا غا چوئی تاسو عبادت کون کی من دون اللہ ما سوا دا اللہ نا حل ینصرونکم آیا استاسو امداد کولشی او ینتصرون یا بدلا غستلشی